کیوں گروپ وچوں ڳالھ وت اڳاں نکل ویندی ہے، تے میں وی چاہندا میرے پیغام اڳاں ونڄے۔ بھرا، میں کوشش کریساں کہ جلد از جلد جتنے بندے وی گرفتار تھی سڳن، انہاں کوں اساں پیش کروں۔ میݙی قیصر دے والد صاحب نال وی ڳالھ چلدی پئی ہے، قیصر نال انڈائریکٹ چلدی پئی ہے، ڈائریکٹ نہیں چلدی پئی، کیونکہ او جتھاں ہے جیویں ہے۔ میں ٻیا ہک دوست ہے، اوندے تھرو او اونکوں فون کریندا ہے تے وت او میرے کوں پیغام بھیجیندا ہے۔ ڈائریکٹ واللہ بخدا ہووے تاں میں سدھا سادہ بندہ، میں سدھی ڳالھ کر چھوڑیندا ہاں۔ کوشش ہے میری کل رات، بلکہ جیڑھے مرڈر تھئے اوں توں، او رات تاں نہیں، خیر، کل صبح توں میری کوشش ہے کہ اساں جلد از جلد جتنا ہو سکے اساں بندے پیش کروں۔ اور ساݙی اے کوشش وی ہے، کاوش وی ہے، اور میں ایں تے زور وی ݙیندا پیاں۔ اوندے والد صاحب وی ایں ڳالھ تے کمیٹڈ ہن کہ اساں بندے پیش کریسوں۔ تے بندے انشاءاللہ پیش جلد تھی ویسن انشاءاللہ، میݙی پوری کوشش ہوسی۔ اڳوں ݙیکھو، جیڑھا بندہ بندہ ماری ودا ہوندا نا بھرا، او شتر بے مہار تھیا ودا ہوندا ہے، او کوئی ڳالھ گھندا ہے، کوئی ڳالھ نہیں گھندا۔ میں اپݨا پورا زور لائی پیاں، قرآناً ایماناً اللہ کوں حاضر ناظر کر کے، میرے اٹھ ٻچن، میں اٹھاں ٻچاں دے سونہہ چا کے آہدا پیاں کہ میں ایمانداری نال کوشش کریندا پیاں کہ جلد از جلد اے میٹر کوں سالو کروں تے جیڑھے بندہ اے کم کیتا ہے، او سارے پیش تھی ونڄن انشاءاللہ۔ تساں دعا کریسو، اللہ تعالیٰ ساکوں ایں ڳالھ کامیاب کرے۔ چلو، جنہاں نال ظلم تھیا ہے، انہاں دے زخماں تے کجھ مرہم لڳ ویسی۔ باقی کیس ہے، جو وی ہے، او وت ہر کوئی آپ بھگتیندا رہسی۔ ݙوجھی ڳالھ ہے کہ عابد یا نواب ہے، انہاں نال میرا تاں ٻہوں اچھا تعلق ہے، جتھاں ملدے ہاسے پیار محبت احسان نال۔ اچھا، اکثر اساں کھانا منگاوݨا ہوندا ہئی، او وی اتھاں انہاں کول منگویندے ہاسے، ساݙا تاں کوئی عداوت کو نہیں۔ ساݙے الیکشن تے انہاں بڑی مہربانی کیتی ہے۔ ݙوجھی ڳالھ ہے، فاروق موچی ہے، سارے بیسیکلی اے میانوالی دن، اے چاہے سجاد خان دے کول رہ ڳئے، لیکن اس دا پورا خاندان، حبیب ودے تھیا، باقی ودن تھئے، او سارے میرے کول آندے ویندے۔ ہݨ عید تے وی، اوں توں پہلے وی، جتھاں میرے کوں ملن، میری عزت کرن، اساں ہک ٻئے دی عزت کرنے۔ ساݙا کہیں نال کیا جھیڑا ہے، کیا رولا ہے؟ ساݙا کہیں نال کوئی دشمنی کونی۔ کوئی بندے ڈرامے بݨائی راہون تے بݨائی راہون، اساݙا کیا ہتھ ہو سڳدا ہے؟ اے انہاں چھوہراں ہیلی مچی پئی ہئی، گروپ بݨے ودے ہن چھوہراں دے، روک روک، روک روک تھک ڳئے، منہ کملا لڳ ڳیا بھئی یار، اے کم وچ نقصان ہے، نقصان ہے، نقصان ہے۔ ہݨ کوئی جو ساݙی ڳالھ نہ سمجھے تے نہ منے، تے خالی منہ تے ایہہ ڳالھ آکھے بھائی جان بس اڄ توں بعد ایویں نہ ہوسی، تاں اوندے ساݙا قصور تاں کوئی کونی۔ ہاں، اے علیحدہ ڳالھ ہے کہ اساں جیڑھے قتل تھئن، بیچارے جنہاں کوں مارا ڳیا ہے، اگر اساں انہاں دی مخالفت کروں یا قاتلاں دی سپورٹ کروں تاں وت ساݙے گلہ بݨدا نا۔ ایویں ڈرامے بازیاں شروع کیتی رہون، مرتضیٰ نارا صاحب یا کوئی ٻیا صاحب، تاں ساکوں نہ فرق پوندا تے نہ ساکوں اے ڳالھ ہے۔ انشاءاللہ اساں حق دے نال کھڑے ہیں، ہمیشہ حق دی ڳالھ کیتی ہے، اساں غریب دی آواز اٹھائی ہے اور ہمیشہ مظلوم دے نعرے نال اساں ایں سٹیج تک پہنچے ہیں اور اساں مظلوم دے نال ہی کھڑسوں۔ کݙاہیں ظالم دے نال ساکوں کھڑا پایا نہ ݙیکھسو۔ اور انشاءاللہ ݙیہاڑ ݙو ترے دے اندر ٻہوں اچھی ڈیولپمنٹس تھی ویسن انشاءاللہ۔ اے جیڑھے ٻہوں زیادہ صحافی دے ٻہوں وݙے شیر بݨدے پئے نا، انہاں ساریاں دی بولتی بند تھی ویسی انشاءاللہ۔ اللہ تعالیٰ انہاں کوں جیڑھے شہید تھی ڳئے انہاں کوں غریق رحمت کرے، اور جیڑھے زخمی ہن انہاں کوں شفا ݙیوے۔ اور ساݙا ہمیشہ ساݙی جیڑھی ایفرٹ ہے، ساݙا جان مال انشاءاللہ ساݙے ٻچیاں تک انشاءاللہ جیڑھے مظلوم ہن انہاں دے نال کھڑے ہوسن۔ بہت بہت شکریہ۔ تے ݙوجھے بھرا، کوئی چاہوے یا نہ چاہوے، انصاف تاں تھیوݨا ہی تھیوݨا ہے۔ اے کہیں دی خیال اچ ایہو ہووے بھئی اساں یار اتنا وݙا کم کر کے بچ ویسوں یا اس قسم دی ڳالھ ہوسن، اے نہیں تھیندا ہوندا۔ انصاف تاں تھیسی تھیسی، کوئی مرغی دی ڄنگھ اچ فائر نہیں لڳا پیا، ٹھیک ہے نا، کوئی روڈ ایکسیڈنٹ نہیں تھیا پیا، دانستہ ݙو نوجواناں کوں آن کیمرہ مار ݙتا ڳیا ہے۔ اے کوئی چھوٹی موٹی ڳالھ کونی، لوگ ڈرامے بازیاں کریندے پئن بھئی اے مجید خان، انہاں کول اے پچھو ہاں، جیڑھا لائسنس تے بندوق قیصر کولوں آئی، اے کیا میرے دور لائسنس بݨا ہے؟ یا اے بندوق قیصر کول میرے دور دی ہے یا 2002 توں گھن کے 2008 جیڑھے ایم این اے ہن انہاں لائسنس بݨوا کے تے بندوقاں ݙتیاں ہن؟ ذرا ایں ڳالھ دی پڑتال کرو نا، تے ہݨ پڑتال تھی وی ویسی، جیڑھے اساں ریکور تھیسی تے ساراں دی بولتی بند تھی ویسی نا، سارے چپ کر ویسن۔ میرے کوں لفظ استعمال تاں نہیں کرنے چاہیدے، لیکن کل دی میں ڳالھ سݨ سݨ کے نا میں اک ڳیا کہ اے رزلٹ نکل آسی بھئی مجید خان بندوق چوائی ہے، تے میں تاں بندوقاں الٹا رکھوائیاں ہن۔ تہاکوں پراݨے فوٹو سارے بھل ڳئے، پراݨی ڳلاں یاد کونی۔ جݙاں قیصر ہوندا ہئی سجاد خان کولوں، ہر ویلے اوندا گن مین بݨ کے بندوق چا کے ودا ہوندا ہئی، روز فائرنگاں ہوندیاں۔ جݙاں 4 سال تھی ڳئے ہن، 4 سال وچ کیڑھا وقوع تھئے؟ چلو اے تاں چلو افسوسناک واقعہ ہک تھی ڳیا۔ 4 سالاں چ میں انہاں کوں ایں ٻنھ کے رکھیا بھئی اپݨی سوشل ورک کرو، غریباں دی خدمت کرو، کوئی جیڑھے کمیاں بیشیاں تھئین اتھاں ہوندے ہوئے تہاݙیاں، انہاں تے اللہ کول معافی منگو تے لوگاں دی اتنی خدمت کرو کہ لوگ او ڳالھیں بھل ونڄن۔ اساں تاں اے چیز سبق ݙے کے بندے کوں ٹریندے رہنے ساں، اے تاں نہ آہدے اللہ دی مخلوق کوں، ساݙی غریب عوام کوں مارے ودا تے ساݙا ناں استعمال کرے۔ تاں مہربانی کرو، تھوڑا جیہاں ایویں حوصلہ، ایویں ݙو ترے ݙیہاڑے تے اللہ تعالیٰ جئیں ظلم کیتے اللہ تعالیٰ اوندے کول آپ پچھ گھنسی۔